زرمبش۔ مرچی سئے شنبے، 27 ستمبر، سال 2022 انت۔ شما حالاں چہ ریڈیو زرمبش بلوچی ءَ گوش دارگ ءَ ات۔ من آں گوں شپ ءِ حالاں سرباز وفا۔ درستاں پیش سر حالاں دلگوش کن ات۔ ہرنائی ءَ سلاہ بندیں مردماں پاکستان لشکر ءِ کارمند دزگیر کرتگ انت ءُ یک جنگی بالیگے جتگ ءُ دور داتگ۔ زمہ واری بی ایل اے ءَ منتگ۔ بہاولپور ءَ بلوچ نودربراں پہ وتی لوٹانی حق ءَ اسلامی زانشجاہ ءَ زہرشانی کرتگ۔ ہاران ءَ بلوچستان زانشجاہ ہاران کمپس ءِ بے آسراتی ءِ بگیری ءَ مردماں زہرشانی ءِ روانکے کشتگ۔ روس ءِ وانگجاہ ءَ تیرگواری ءَ پنچ زہگاں ہوار نہ مردم مرتگ ءُ بازینے ٹپی بیتگ۔ بنگلہ دیش ءَ مساپر لانچے ءِ بڈگ ءَ 25 مردم مرتگ۔ نائیجیریا ءَ سلاہ بندیں مردماں مسیتے ءَ بیڑ برتگ ءُ تیرگواری کرتگ، 15 مردم کشتگ۔ سرجمیں حالاں چہ حفصہ بلوچ ءَ دلگوش کن ات۔ ہرنائی، پجار نہ بیتگیں سلاہ بندیں مردماں پاکستانی لشکر ءِ کارمند دزگیر کرتگ انت ءُ یک جنگی بالیگے جتگ ءُ دور داتگ۔ احوالکار ءِ ردا گوستگیں شپ ءَ سلاہ بندیں مردماں بازیں کچے ءَ شاہرگ زردآلو ءَ شاہدگ بستگ ءُ نشتگ انت۔ دگہ روکیں گاڑی پٹ ءُ پول کرتگ انت، لہتے اشکر کشیں گاڑی ہم نشانگ کرتگ۔ سلاہ بندیں مردماں پاکستانی لشکر ءِ کارمند پجار کنگ ءَ پد دزگیر کرتگ انت۔ بنشون ءِ ردا ارش ءَ پد پاکستانی لشکر ءِ لشکر کشی برجاہ بیتگ۔ گوستگیں شپ ءَ جنگی بالیگاں ہمے ہند ءَ تر ءُ گرد کرتگ۔ بازیں جاہاں سلاہ بندیں مردم ءُ پاکستانی لشکر ءِ میان ءَ دیم پہ دیمی میڑانی ہال انت۔ یک جنگی بالیگے جنگ ءُ دور دیگ بیتگ۔ احوالکار ءِ ردا پاکستانی لشکر ءِ جنگی بالیگ ءِ کپگ ءُ تباہ بیگ ءَ دو پائلٹانی ہواری ءَ شش کارمند مرتگ۔ مرتگیں مردمانی تہا پائلٹ میجر منیب افضل، پائلٹ میجر کرم شہزاد، نائیک جلیل، صوبیدار عبدالواحد، سپاہی محمد عمران ءُ سپاہی شعیب ہوار انت۔ ارش ءِ ذمہ واری بی ایل اے ءَ منتگ۔ بلوچ آجوئی سنگر بی ایل اے ءِ جارکش جیئند ءَ رسانکدر ءَ وتی شنگ کرتگیں درشان ءَ گوشتگ کہ گوستگیں شپ ءَ سرمچاراں ہرنائی ءِ ہند زردآلو ءِ نزیک ءَ چیریں ہالے ءِ ردا کاروائی کرتگ ءُ پاکستانی لشکر ءِ دو کارمند دزگیر کرتگ۔ جارکش ءَ گوشتگ کہ رندا پاکستانی لشکر ءِ جنگی بالیگ ہمے ہند ءَ اتکگ انت۔ بلوچ آجوئی لوٹوکانی کاروائی ءِ جاہ ءَ 5 کلومیٹر دور کوسٹ ہرنائی ءِ نزیک ءَ سرمچاراں یک جنگی بالیگے جتگ ءُ دور داتگ۔ جنگی بالیگ ءَ سواریں دو پائلٹاں ہوار درستیں شش مردم مرتگ۔ جارکش ءَ گوشتگ کہ سرجمیں درشان ءَ رندا شنگ کنیں۔ بہاولپور، اسلامیہ زانشتجاہ بہاولپور ءِ بلوچ نودربراں پہ زانشتجاہ ءِ واکدارانی نیمگ ءَ بدیں رویشت ءُ بے آسراتیانی بگیری ءَ زہرشانی کرتگ ءُ زانشتجاہ ءِ بنجاہی دروازگ ءِ دیم ءَ نشتگ انت۔ گوں بلوچ نودربرانی ہواری ءَ آدگہ جاہانی نودربر بازیں کچے ءَ اتکگ ءُ زہرشانی ءَ بہر اش زرتگ۔ نودربرانی گوشگ انت کہ اسلامیہ زانشتجاہ بہاولپور ءَ چہ دور دور ءَ اتکگیں نودربر بازیں جیڑہانی دیمپان انت۔ وابجاہ ءِ کمی انت ءُ زانشتجاہ ءِ واکدارانی نیمگ ءَ بلوچ نودربر زوراکی ءِ نشانگ کنگ بیگ ءَ انت۔ پمیشکا بلوچ نودربراں آیانی بگیری ءَ زہرشانی کرتگ ءُ نشتگ انت۔ نودربرانی گوشگ انت کہ 2013 ءِ برجاہیں بلوچستان ءِ نودربرانی ریزرو سیٹ ہلاس کنگ ءُ چہ آیاں زر گرگ بیگ ءَ انت۔ اے گوں نودربراں مزنیں ناحقی یے۔ زانشتجاہ ءِ واکدار چہ بلوچستان ءَ اتکگیں نودربراں تنگ کنگ ءُ آیاں پروفائلنگ کنگ ءَ انت۔ نودربراں گوں اسلامیہ زانشتجاہ ءِ واکداراں لوٹ کرتگ ءُ گوشتگ کہ اسلامیہ زانشتجاہ بہاولپور ءِ نودربرانی ریزرو سیٹاں دوبر برجاہ بہ دار انت ءُ نودربرانی پروفائلنگ کنگ ءَ بند بہ کن انت۔ آیاں گوشتگ کہ بلوچستان ءَ وانگجاہانی نیستی ءِ سوب ءَ بلوچ نودربر لاچار بیتگ انت کہ پہ وانگ ءَ پنجاب ءِ وانگجاہاں پیداک انت، دانکہ ما شریں زانت ءُ زانگے در بہ بریں، بلے ادا ہم پہ بلوچ نودربراں جاور ناگیگ کنگ بیتگ انت۔ ہاران، بلوچستان زانشتجاہ ہاران کیمپس ءِ بے آسراتیانی بگیری ءَ مردماں زہرشانی کرتگ۔ زہرشانی ءَ نودربرانی ہواری ءَ جنین ءُ زہگ لس مردماں بازیں کچے ءَ بہر زرتگ۔ بنشون ءِ ردا زہرشانی کنوکیں مردماں پلے کارڈ دست ءَ بیتگ ءُ آیانی آیانی سرا پہ ہاران سب کیمپس ءِ آسراتیانی لوٹ نبشتگ بیتگ۔ مردماں واکدارانی بگیری ءَ اوگام جتگ۔ ماسکو، روس ءِ شہر ایسیویکس ءَ وانگجاہے ءَ مردمی تیرگواری ءَ شش مردم مرتگ ءُ 20 مردم ٹپی بیتگ۔ جہانی رسانکدر ءِ ردا مرتگیں مردمانی تہا پنچ نودربر، دو ٹیچر ءُ دو پاسدار ہوار انت۔ تیرگواری ءِ ہال ءِ رسگ ءَ پولیس ءُ لشکر جنگجاہ ءَ سر بیتگ انت ءُ وانگجاہ اش انگر کرتگ۔ میاربار ءَ وتا تیر جتگ ءُ وتکشی کرتگ۔ پولیس ءَ وانگجاہ ءِ نزیک ءَ راہ بستگ انت۔ مرتگیں مردمانی جون ءُ ٹپی بیتگیں مردم پہ درمان کنگ ءَ نادراہجاہ ءَ برتگ انت۔ ٹپی بیتگیں مردمانی تہا بازیں مردمانی جاور ناگیگ انت۔ ہمے ترس پدر کنگ بیگا انت کہ مرتگیں مردمانی کچ گیش بیت۔ ڈھاکہ، بنگلہ دیش ءَ مساپر لانچی بڈگ ءَ 25 مردم مرتگ ءُ بازیں مردمے بیگواہ انت۔ مرتگیں مردمانی تہا زاگ ءُ جنین ہوار انت۔ جہانی رسانکدر ءِ ردا بڈتگیں لانچ ءَ 70 مردم ءَ گیش سوار بیتگ۔ اے وہد ءَ دریا ءِ موسم ہم شر نہ انت۔ انچوش گمان کنگ بیگا انت کہ لانچ چہ بازیں مردمانی سواری ءِ سوب ءَ دریا ءَ بڈتگ۔ پہ بیگواہیں مردمانی درگیجگ ءَ کمکارانی پٹ ءُ پول برجاہ انت۔ بنگلہ دیش سرکار ءِ گوشگ انت کہ مرتگیں مردمانی تہا گیشتریں مردم جنین ءُ زاگ انت۔ ابوجا، نائیجیریا ءَ گوستگیں روچاں سلاہ بندیں مردماں مسیتے ءَ بیڑ برتگ ءُ تیرگواری کرتگ۔ 15 مردم جاہی مرتگ ءُ بازیں ٹپی بیتگ۔ جہانی رسانکدر ءِ ردا اے ویل نائیجیریا ءِ زربار ءُ روکپتی ریاست زمپرا ءِ ہند روان جیما ٹاؤن ءِ دیما اتکگ۔ سلاہ بندیں مردم پرپٹ ءَ سوار بیتگ انت۔ سلاہ بندانی ارش ءَ مردماں تچگ ءِ جہد کرتگ، درزنانی کچ ءَ مردم تچگ ءَ سوبین بیتگ انت۔ اے ارش مسیت ءَ نماز ءِ وہد ءَ بیتگ۔ ہندی مردمانی گوشگ انت کہ اے سلاہ بندیں مردم دز بیتگ انت۔ آیاں پہ شہر ءِ مردمانی تاوان نہ دیگ ءَ 21,000 زر، سگریٹ ءُ آدگہ بازیں سامان دیگ بیتگ۔ آیانی گوشگ انت کہ دزاں پولیس ءِ کمک گون بیتگ۔ آ داں یک ادارے ءَ ہمدا بیتگ انت، پولیس ءَ ہال دیگ بیتگ، بلے پولیس ءَ کاروائی کنگ ءِ گامگیج نہ زرتگ۔ دومی نیمگ ءَ پولیس ءِ گوشگ انت کہ ڈیھ ءِ لشکر ءَ ڈنگانی بگیری ءَ لشکر کشی ءُ بمبگواری کنگ ءَ زمپرا ءَ ہوار دگہ دو ریاستانی لس مردم پرمان داتگ انت کہ آ وتی گس ءُ جاہاں یل بہ کن انت ءُ آدگہ جاہاں برو انت۔ بنشون ءِ ردا نائیجیریا ءِ مسیت ءَ سلاہ بندیں مردماں آدینگ ءِ روچ ءَ ارش کرتگ۔ اے ہند ءِ دزانی دستیگ کنگ ءَ احوالکار ہم پاریز نہ انت ءُ پمیشکا ہال دیما نیاتکگ۔ مئے مرچیگیں ہال چہ ہمدا آسر بوتاں۔ پہ گیشتریں ہالاں مئے تندجاہ زرمبش.com ءَ بچار ات۔